کوئٹہ میں جامعہ بلوچستان کے احاطے سے طالب علم سہیل بلوچ اور فصیح بلوچ کی جبری گمشدگی پر طلباء نے کوئٹہ میں پریس کانفرنس کرتے ہوئے کل سے احتجاجی مظاہرے کی کال دی ہے۔ طلباء کا کہنا ہے کہ حکومتی مذاکراتی کمیٹی سے مذاکرات کیے گئے، مگر وہ سود مند ثابت نہیں ہوئے۔ حکومتی ارکان نے وعدہ کیا تھا کہ 15 روز کے اندر طالب علموں کو بازیاب کروایا جائے گا، مگر وہ تاحال بازیاب نہ ہو سکے۔ انہوں کا کہنا تھا کہ حکومت کی جانب سے کی جانے والی معاہدے کی خلاف ورزی اور بے حسی کو دیکھتے ہوئے بلوچستان کے طلباء سمیت یہاں کے باشعور عوام کو یہ پیغام پہنچانا چاہتے ہیں کہ ہم نے لاپتہ طلباء کی بازیابی کے لیے طویل جدوجہد کی ہے اور حکومتی مذاکراتی وفد کی یقین دہانی پر 20 دن سے زائد تک اپنے لاپتہ ساتھیوں کے بازیابی کا انتظار کیا ہے، لیکن اس حوالے سے کوئی پیش رفت ہوتا ہوا دکھائی نہیں دیتا۔ تبھی ہم نے اپنے احتجاجی سلسلوں کا آغاز کرنے جا رہے ہیں، جس کی شروعات کوئٹہ سے کی جائے گی۔ مذاکرات بو، من شہ فیملی، سہیل بلوچ فیملی تعلق داریں۔ ہا مذاکرات انی پاسداری نہ بو، کجام کہ ہما بلوچی روایت انی بگوشے یا کہ است آئینی بگوشے، مئے اسٹوڈنٹس کہ کجام لاپتہ انت یا براس مئے لاپتہ انت، ایشانی مسئلہ یکین آوانی نے، مچ فیملی ہمیں ذلالت تا و یک مزنیں پریشانی تا مبتلا انت کہ کدی و کجا انت اے زاگ و کدی کاینت۔ مروچی ہمیں ہم اعلان کو کہ باندا 2 بجا ہمیں ریلی انت، اور نون ہما آہستہ آہستہ وتی واپس احتجاج نا جاری و ساری کنا۔ اینو نا پریس کانفرنس کہ ارے ہرا کہ نن تو حکومتی وفد کہ مذاکرات کریسس، اوٹی کہ ارے اوفتا اسکان ہچو عمل درآمد اس اور اوفتا کنڈان ہچو رابطہ اس نن تو متنے۔ تو اودے مد نظر رکھتے ہوئے نن کہ ارے اینو تینا پریس کانفرنس ءِ کرینن اور تینا مون انا لائحہ عمل نا اعلان ءِ نن کرین۔ کانفرنس ہمے کہ دو سنگت کہ مئے بیگواہ بوتا یونیورسٹی ہاسٹل ءَ شے، ہمیشانی خاطرہ بوتا کہ 20 روش ءَ ہم مئے انتظار کرتا، حکومت ءَ مارا یقین دہانی کنائینتا کہ 15 روش ءَ اندرا شمئے سنگت واپس کایاں، بلے انوں 20 روش ءَ برز ایں کہ انگت ءَ واپس نیتکاں۔ پمیشکا ما مجبوراً مروشی پریس کانفرنس ءِ ذریعہ ہمے اعلان کرتا کہ ما باندا شے ادا پروٹیسٹ کنگا انشاءاللہ۔ طلباء نے اپیل کی ہے کہ بلوچستان بھر کے طلباء، اساتذہ، وکلا برادری، تاجر اور بلوچستان کی عوام سے اپیل ہے کہ وہ جبری طور پر گمشدہ طالب علموں کی بازیابی کے لیے ہمارے احتجاجی مظاہروں کا حصہ بنیں۔ وش نیوز، کوئٹہ۔